کار فرمائیں، انچو کہ گوشگ ءَ۔ چون گندے کہ پاکستان تا ساریا سندھی ٹوپی اجرک ءِ روچ دارگ بوتگا۔ بنیادی حوالہ ءَ اے بھی کلچر ڈے ءِ، جی۔ چونکہ ما بلوچ داراں۔ ایشی ءَ اے بوتگ کہ بلوچ ہر جاہ کہ نشتگاں، جی۔ آئرا یک یونٹی، یکجاہی ءِ نیمگا برگ ءِ حوالہ ءَ ایشی ءَ یک کردے ہستیں۔ کہ درائیں جاگہ بلوچ نشتگاں، اے روچا دارنت، ہما یونٹی پیش دارنت۔ نو ایشی ءَ انچو کہ گوہر گوشگ ءَ بازیں اسپیکٹ ہیں، بازیں چیزے ایشی توکا ہوار ہیں۔ لہتیں چیز کہ استاں، مئے کلچر ءِ توکا رندا، دود و ربیدگ ءِ توکا اتکگاں۔ جی۔ لہتیں استیں مارا چہ عہدی ئیں وہدا چہ گون آں۔ آ کہ لہتیں استاں، انچیں بازیں دود و ربیدگ کہ آ مئے نہ، ما اڈاپٹ کتگاں، زرتگاں۔ آیانی بایدیں ما ریفائن بکنیں۔ جی۔ یا ریفائن بکنیں یا استیں، چونکہ انو گوشگا سیاہکاری ہیں، پلان ہیں، بازیں انچیں کہ آ باروڈاں کایاں، دگہ قومانی توکا کایاں، ما یکے دومی ءَ چہ زوریں قوم۔ جی۔ پرچا کہ ما یک دنیا تک نشتگیں، ہمسایگ ہمسایگ ءَ چہ اثرمند باں۔ جی۔ تو بازیں چیز ما زرتگاں، انو زرتگیں چیزاں بایدیں ما استیں بلوچائزڈ بکنیں۔ بلے اے روچ ءِ مستریں شری ہمیش ایں، اے انو شروع بوتا غالباً یک نجی ٹی وی چینل یا اے روچ ءِ دارگ بنگیج کرتگ ءَ، بلے ایشی کہ بنیادی حوالہ ایشی فائدہ اے بوتگ کہ ہمے سکیں مشکلیں گرانیں جنگ و جدل ءِ وہدا بھی بلوچ ءَ را یک ٹاپکے رستگ ءَ، یک روچے رستگ ءَ کہ آ بنندی، وتی استیں ہما دود و ربیدگ ءِ گوں ہمگرنچیں چیزاں وتی ہم پروموٹ بکنتیں۔ و پدا یونٹی ءِ توکا یک کسانکیں یونٹی ءِ ہم بھی ودی بوتا۔ انو بلوچے نشتہ، اگر کشمیر ءَ نشتہ، بلوچی نزان بھی، جی۔ اگر پنجاب ءَ نشتہ، بلوچی نزان، روچ ءَ حتماً داریتیں۔ لازم داریت۔ آ استیں انسپائر بیتیں، اثرمند بیتیں۔ نو ایشی ءَ چہ اے بیتیں کہ تئی تیوگیں پاکستان ءِ توکا ہر جاگہ کہ نشتگیں اے مردم آ ہور بنتیں، یک جاہ باں، یک یونٹی ءِ پیدا بی۔ ہمے وڑا ایشی ءَ نو تو گندگا ئے اثرات دگہ دنیا ءِ دگہ ملکانی توکا ہم گندگا کایاں۔ جی، اے واجہ تو چیزے گوشگا جی، ئے۔ انچو کہ ڈاکٹر صاحب گوشگا، بالکل من ایشی فیور ءَ گوشیں کہ مذہب ہم دود و ربیدگ ءِ بد نہ بات۔ دود ربیدگ ءِ مطلب ایش کہ تو وتی شناخت ءَ چون کنے۔ جی۔ تو وتی لبزانک ءَ، تو وتی پوشاک ءَ، تو وتی نندگ، تو وتی ورگ، تو وتی نند و برخاست، اے حساب کتابے۔ الحمدللہ یک، چونکہ امئے پاکستان یک گلدستہ ایں دود ربیدگ ءِ۔ واجہ تئی گپ دپا شاد، جی۔ بلے فون ئے کہ مارا۔ بالکل جی، بالکل۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ جی واجہ، تو کئے چہ کجا گپا ئے؟ نوکونڈی گپاں چہ، نتیجہ۔ جی۔ پروگرام باز زبردست چارگا، باز زبردست ماشاءاللہ۔ ہاں، چے گوشے مروچی باندا دو کلچر ڈے حوالہ تو چے گوشے، چے تیاری کتا؟ زبردست آ تیاری، باندا نوکونڈی کلچر ڈے انشاءاللہ۔ ہاں۔ جی۔ اگاں سوالے جستے ہستیں، ڈاکٹر گل حسن نشتہ، سابق وائس چانسلر اتر یونیورسٹی، تو اگاں جستے کنے کلچر ءِ حوالہ۔ منا باز آوان تو مبارکی دی تو کلچر ڈے تو حوالہ۔ جی۔ وشا کتن واجہ۔ واجہ منی ہیال مبارکباد دئیگ ءَ شما۔ باز باز مہربانی واجہ۔ واجہ تو گپا تے۔ جی، من گزارش ایشی کہ پرچا ما اے روچ ءَ سیلیبریٹ کناں۔ جی۔ ایشی سیلیبریشن ءِ مقصد ایشی کہ ما یک تجدید ءِ روچے، یک ریمائنڈر ءِ چو مارا جی۔ کہ بھئی ما وتی کلچر ءَ، ما وتی نشست و برخاست ءَ، ما وتی دود و ربیدگ ءَ بے حال مکناں۔ جی۔ ایشی وجہ اور باقی من وتی دراں براساں گواراں ہمیں گزارش کنی کہ ایشا صرف تا 2 مارچ ءَ لمیٹڈ مکن۔ ایشا فار ایور ہمے کلچر یک شناختے، یک عزتے، یک آئیڈینٹیفیکیشنے۔ اور تو دور چی زانگ بئے کہ ماشاءاللہ تو زاہد دشتی ئے، تو وتی گوں پاگاں، گوں وتی پچاں، چو انچو درا، چو ہمے سندھی براساں یا پشتو براساں، اے دراہانی یک سیپریٹ کلچرے۔ الحمدللہ مئے باز جوانے، باز بہترینی کلچرے، یک بہترینی شناختے۔ چو ہمے فرض کر مردم ڈن ءَ چہ کئیت۔ جی۔ ما آئی خدمت خاطر تواضع کنا، خاطر تواضع چہ رند آئرا احوال کنا کہ بارے تو شما چون تشریف آورتگے، چون۔ اے احوال کہ استی نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت تھی، کارگزاری ہے۔ ہر کجا دا وتی حال پرسی کنگ۔ احوال پرسی کنگ، حال وال تو وتی دران دل عالم گوشے۔ تو الحمدللہ اے کلچر کہ استی ہمیں رواج ہاں، بلکہ ہمیں دود ربیدگ ہاں۔ الحمدللہ ہر چیز کہ استی چو اکارڈنگ ٹو ریلیجیس پوائنٹ۔ السلام علیکم پی ٹی وی بولان۔ وعلیکم سلام۔ جی واجہ، جی گوشگ لوٹے؟ فضل بادکانی کشمور سندھ سر۔ جی، تو چے گوشے بانداتی روچے حوالہ کہ بلوچانی میان استمانی دود ربیدگی روچے؟ پیرو سر، شہر ما مبارک بات گوشاں جو کلچر ڈے وے۔ مہربانی، مہربانی۔ واجہ کشمور چے تو باندا جی ما کلچر ڈے پہ وتی جوش ہیں، جذبو، خوشی ہو، بالکل منائیں نو سر، ایندا میں ایندا بالکل بلوچی تیاری سندھ ہم بھی ہیں کتو۔ جی۔ میں بلوچان، صرف بلوچانی گاتا بلوچ۔ ہما کہ ما ہستیں بالکل فکر ءَ کندہ کوٹ شہر ءَ ہم بالکل ما وتی کلچر ڈے ءَ وتی خوشی ءَ جوش جذبہ منانی سر ہمائی بارگاہ ما سجیں بلوچ ءَ را مبارک بات گوشاں سر۔ سبزل تو باندا تیاری کتا، تی تیاری چیا کشمور ءَ تو اودا چی پروگرام بوگا کلچر ءِ حوالہ باندا؟ کلچر ءَ بالکل میں فل تیاری کھلو اسٹنگا، بالکل ما وتی پٹکا یا نے پگڑی اسے ہمائی بالکل بندو ہیں جشن ملائیں سر۔ ہاں۔ ہاں، دومی مڑے سنگتار سلام ہے، ریاست علی بادکانی سر، باز سلام ہے سر۔ باز باز مہربانی واجہ، باز باز۔ ادا ہمیں یعنی کہ کشمور ءَ چہ، کشمور ءَ چہ واجہ تو ٹوہ کنگا تے تی باز منت واریں۔ تو گند، اے کلچر مہرا گند، اے کلچر ڈے زورا گند، طاقتا گند کہ نی کشمور ءَ بھی مردم ترا ٹیلیفون کنگا ہے۔ میں بنیادی ٹوہ ہمیشہ کہ اے روشا بازیں مردمانا یکجا کتا۔ اے بنیادی ہبرے کہ پیشا بیتا شما مردم بیتگے، چو اک وترا پیش نداشت، وتا مطلب انچو شمئے خیال بیتا کہ مئے کلچر باز پد منتہ۔ ما نو بچار ہمیں احوال، حال کہ ما پرسی کنیں، حال پرسی نا، حال گریں نا۔ چو شمئے علاقہ چہ ہبر گوشاں۔ انونگا کہ حال ءَ گراں، حال بنیادی حال اشیں، مقصد اشیں کہ یک مردمے تی کرا کئے تو مردم ءَ را جست مکن کہ ترا پہ من چہ کارے۔ حال ءِ توکا ای جج کنت، ای چاری کہ مردم ہتا خیری ہتا، جنگ اشرا مصیبتی ءَ گپتا، منی کمک ءِ ضرورت ہے، یا باہوٹی ہتا، یا حالات جست کن، پول کن، حالا چہ رند نو میزبان وت ءَ زان کہ اے مردم ءَ را منی چی کمک ءِ ضرورت ہے۔ جی۔ حال ءِ بنیادی ہمیش کہ ڈائریکٹلی جست کت نہ کن، جست کنگ ءَ باز رندا مردم مڑا کن، گوشت نہ کن وتی۔ ہمے حال کہ داں، تو اے رو کوہ سلیمان ءِ نیمگا ایشی ءَ حال ءِ توکا وتی دراہیں اڑ و جنجالاں گوشیت۔ جی۔ ما برے برے گوشیں کہ یک کسیں دراجیں حال، بلے بنیادی ہمیش کہ اے حال یک پیغام رسانی و یک وتی ہما اڑ و جنجالانی گوشیت و ہرچی کہ واقعہ آئی گوما پیش اتکگ آئی ءَ گوشی و میزبان آئی ءَ چہ رند فیصلہ کن کہ اے مرد منی مہمان ایں، آیا اے مرد منی باہوٹ ایں، آیا اے مردم ءَ را منی کمک ءِ ضرورت ایں۔ ایشی ءِ مطلب ایش کہ اے تئی استیں ایک انچیں نارمز آں، ویلیوز آں کہ تو جوڑ کتگاں، ٹاہتگاں، اے ہزاراں سال اے جوڑ بوتگاں۔ چونکہ تئی کرا دگہ لہتیں رسم سکے تو بچارے لبرلیں رسم بلوچانی تہا۔ بلوچانی تہا آ زمانہ اے بوتا کہ ہمساہگیں راج اتکگاں، قوم اتکگاں، مردم اتکگاں، جنجالے ءَ گپتگاں، اتکگاں تئی قبیلہ ءِ کرا نشتگاں۔ او گوشتے کہ مرچی ءَ چہ رند منی سیت و زیان گوں مئے اے قبائل ءِ گوں مئے۔ اڈ پروشی مطلب تو۔ پدا تئی رسمی بوتا، آ چاہے ہر کسے، آئی ءَ چہ رند وجہ رندے، آ ہوتے، آ مریے، آ بگٹیے، صرف اے بوتا کہ آئی ءَ ہما سیت و زیان ءِ قول کتا و یک دعا و فاتحہ ءِ بوتا، آئی ءَ چہ رند آ قبائل ہر کس ایں۔ آ قبائل بلوچ ءِ جند ءِ قبیلہ ایں، آ دگہ قومی ءِ قبیلہ ایں، آ تئی حصہ جوڑ بوتا۔ بلے براس جوڑ بوتا، تئی کوپگ جوڑ بوتا۔ تو مطلب، نو آئی ءِ سرا لازم بوتا کہ آ نو ترا خدا نخواستہ جنجالگی آ تئی کوپگ ایں۔ تو اے رسم ایوکا من بلوچ ءِ تہا دیستہ، دگہ تہا نیست کہ آئی ءِ توکا اڈیپٹیبلٹی است، آئی ءَ است دگہ مردمانا است اسپیس داتا۔ بلے نوں ترا فرض کہ انچیں برے بوتا، انچو پورٹریٹ کتگی کہ تو بازیں جاگہاں کتابانی تہا بلکہ انچو لکھتا ہوشن بھائی، اے استیں نگیگیں مردم۔ ادروائز چون نہ بوتا۔ مطلب، اے سکیں سے مہذبیں مردم، یک بلاہیں تسلسلے آ چہ گوستگا۔ مئے کرا یک رسمے بوتا واجہ زانتے، ما پیشا کہ شتگیں، ما وتی پیرانی دست چکتگا۔ ما اودا کہ نوک کالج و اسکولاں بوتیں، ما اشتا بلکہ اے استیں ما نادانستہ کنگا، اے حرابیں رسمے۔ ما پدا نوں رندا یورپ ءَ ما گندیں مردماں نا، تو اودا روئے استیں، جرمنی ءِ استیں چانسلر ایں، زالبولے۔ اودا فرانس ءِ مئے روچے صدر ءَ گندگا ای دستا چکگا ایں۔ آ اودا یہ سیولائزیشن ءِ سمبل ءَ۔ ما ادا ہمے سرپد بوتگیں، بلکہ ہنچو ما وتی پیرینانی دستا چکیں، دستا بڈا جناں۔ اے رسم استیں، ہمے چیزا پدر کناں کہ بازیں کرنیا چہ رند ای ادا اتکگ، مئے کرا سر بوتگ۔ ما وت بھی بلاہیں ایوولوشن ءِ سفر ءِ تو ءَ کتا۔ جی۔ ڈاکٹر صاحب، انچو کہ ساز زیمل ہم کلچر ءِ بہرے، بالکل، بالکل۔ ساز ءِ انسٹرومنٹ بباں، توار بباں یا گشندہ، نوں یک سوتے تیاریں اشکنوکاں و چاروکاں بے سوتا چرنے۔